حرکت کے فائدے بہت ہیں جی بہت فائدے ہیں کتنے گنائے جانے ہیں کتنے سمجھائے جانے جو کرے گا وہ محسوس کرے گا حرکت میں برکت ہے کو حرکت کی ہے یہ حرکت ترقی کا ذریعہ ہے کیونکہ اس حرکت میں حالات بہت آتے ہیں پر ہاں سب زیادہ حالات کھانا اور آدمی اس کو قابو پاتا ہے حرکت پر اور محنت پر تو اللہ تعالیٰ اسے ترقی دیتے ہیں اور جتنے حالات آئے ہیں اس حالات کا انعام بھی دیں گے ہاں اللہ مسلمان کو حکم حکم کا بھی عجر و انعام دیتے ہیں اور حکم برداشت کرنے میں حکم پورا کرنے میں جو حالات برداشت کیے ہیں حالات کا بھی بدلا دیں گے سب زیادہ حالات اس راستے میں آتے ہیں اس لیے اللہ اللہ, اللہ تبارک مطالعہ اس راستے سے ترقی دیتے ہیں اس لیے اس حرکت کو چھوڑنا نہیں ہے بلکہ اس کے لیے تدبیریں کرنی ہے جتنا اپنے دنیا کے کاموں کے لیے ہم تدبیر کرتے ہیں ایسے اس کے لیے تدبیریں کریں مانا جیسا فرماتے تھے اپنے دنیا بنانے کے لیے تدبیر کرتے ہو اپنا دین بنانے کے لیے تدبیر کرو آدمی کو کوئی کوئی مسئلہ پیش آیا سفر کا شادی کا علاج کا وہ طاقت ہے نہیں تو اس کی تدبیر کرتا ہے وہ تدبیر کر کے اپنے کام کو پورا کر لیتا ہے تو فرماتے تھے جس طرح دنیا کے کاموں کے لیے تدبیر کرتے ہو دین کے کام کے لیے بھی تدبیریں کرو تو اللہ تعالیٰ یہ کام بھی پورا کرا دیں گے آدمی کی جتنے کوشش ہے اور نتیجہ اللہ کے ہاتھ میں ہے آدمی کی کوشش بہانا ہے اصل اللہ کی مدد ہے جب ہماری کوشش صحیح ہوگی تو وہ بہانا بن جائے گی اور بہانا بنا کہ اللہ تعالیٰ نے کام بنایا اچھا یہ فرماتے ہماری کوشش تو بہانا ہے اصل تو اللہ کرنے والا ہے گھبرانے کی بات نہیں ہے آدمی نانے ڈال دیتا ہے زمین میں اور موسم کہ موسم اللہ لاتے ہیں پھل اللہ لاتے ہیں ساری چیزیں اللہ لاتے ہیں ایک بہانا کرتا ہے ذریعہ کے طور پر اس طرح کے دین کی محنت اللہ نے دین کی حرکت اور محنت بہانے طور پر ڈالی ہے اگر یہ بہانا کے طور پر بھی کر گیا تو اللہ تعالیٰ اس کی حرکت کو دور دور تک لے جائیں گے پانی کو بہا کر کے دور تک لے جاتے اس لیے اس محنت میں بڑی بڑی بشارتیں ہیں بڑی بڑی ہیں بشارتیں. اس محنت پر ہے ایک صبح شام یہ دنیا مافیہ سے بہتر ہے نا. بڑی بڑی بشارتیں ہیں کیوں کہ اس کے بڑے بڑے مٹائی جائیں گے اس لیے میرے نے دوستوں اپنی جان مال کی ترتیب ایسی بنانی ہے کہ جس کی وجہ سے دین کی حرکت میں ہمارا حصہ لگے ہمارا مال لگے ہماری جان لگے ہماری صلاحیت لگے اپنی اپنی صلاحیتوں کو حق پر لگانا یہ ذمہ داری ہے اپنی اپنی مال جان کو حق پر لگانا یہ ہماری ذمہ داری ہے اس ذمہ داری کی پورا کرنے سے ایک فائدہ ہماری طرف بھی آئے گا کہ ہم ہدایت پر آئیں گے ہم ہدایت پر آئیں گے صحیح راستہ بنے گا ہمارا اور امت کو اس کا نفع ہوگا اگر پانی برسنے سے سب کا نفع ہوتا ہے تجارت سے تاجر کو بھی نفع ہوتا ہے خریداروں کو بھی فائدہ ہوتا ہے ایسے دین کا کام ہے کہ اس کو کیا کہ ہمارا اپنا نفع یہ تو پہلے ہی ہے اور امت کا نفع کیوں کہ امت میں چل کر یہ محنت کرتی ہے تو امت کو ہدایت ملتی ہے اور یہ خوش نصیبی ہے حضور صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں تو خیر خوش کہ جس خیر کے شر کے کا تو ہماری صلاحیت حق پر لگے تاکہ حق کو پانی ملے کہ یہ خوش نصیبی ہے ہماری صلاحیت حق پر لگے تو باطل مٹے گا باطل کے راستے پر جائیں گے اور حق کے راستے کھلیں گے اللہ تعالی ہمیں اس کی توفیق عطا فہما اس لیے ہمیں اس کے ارادے کرتے ہیں اور اپنے آپ کو اس کام کے لیے تیار کرنا ہے دوسروں کو بھی تیار کرنا ہے دوسروں میں تیار کرنے کی جتنی ہماری محنت ہوگی اتنی طاقت ہماری باڑی کے اندر جیسے کمائے دوسروں کو بیچے آدمی کمائی میں دوسروں کو بیچتا ہے بیچتا ہے دوسروں کو وفا اپنے گھر میں آتا ہے اس طرح جی محنت دوسروں کو کریں گے کہ اپنی ہدایت اور اپنی زندگی اور ایمان کی تقویت کا ذریعہ بنے گا تو یہ دوہرا نفع ہے کہ لوگوں کو بھی نفع ہوتا ہے ہم کو بھی دفعہ ہوتا ہے اور اصل نفع تو کہ اصل نفع موت کے بعد کیا ہے وہ دین پر موقف ہے جتنا دین بنا یہ موت کے بعد کی زندگی صحیح ہوگی اس لیے صحابہ دین کو لے کر پھرے ہیں لیکن آخرت کے ساتھ جو جب وہ دنیا میں جاتے تھے تو لوگوں سے کہتے تھے کہ ہم تمہارے ملک میں اس لیے نہیں آئے کہ تمہارے ملک کی کسی سے فائدہ اٹھانا ہے بلکہ وہ فرماتے تھے سب ہیما مناج دنیا ہمارے عزائم آخر بنانے کے ہیں ہمارے عزائم دنیا بنانے کے نہیں تو اللہ تعالیٰ دین بھی منانے گا اور آخرت بھی منانے گی جس کا دین آخرت بنا اس کی دنیا بات ہو گئی اب اس کے لیے ارادے فرمانے اور اپنے آپ کو پیش کریں اللہ تعالیٰ کو دکھانا ہے کام کسی کو نہیں دکھانا ہے اللہ کو دکھانا ہے اور اللہ ہی اس کا بدلہ دیں گے اللہ اس کو تولیں گے اور اپنی شاعت شان اس کا بدلہ دیں گے ہاں اصل تو بدلے کا تو ہمارا حق نہیں ہے کیونکہ ہم کو تو ہم تو بامد ہے جانواز اسی کا دیا ہوا ہے لیکن اللہ تعالیٰ نے ہمارے کام کو کوئی معاملہ ٹھہرایا تو یہ کرو بھی ہمارا کچھ ہے نہیں سب کچھ اللہ کا ہے اللہ نے ہمیں دیا ہے اللہ نے دیا ہے جان مال بھی اللہ نے ہے کہ جان مال کا استعمال اللہ کے دین پر ہو کہ یہ یہ صحیح بات بات ہے کی اس لیے اللہ ہمیں اس کافی قدر ہونا ہے اپنے آپ کو اس کے لیے تیار کرنا ہے اونچی اونچی نیتیں کریں اونچی اونچی نیتوں کے ساتھ اسے بتاتی کوشش ہو تدبیریں کریں اور اللہ کوششوں میں برکت دے گا اس لیے ہمت ہمتہ کر کے اپنے آپ کو تیار کر বলেন যে ভাই যে এই মেহনতের মধ্যে তো আমাদেরকে হরকত করতেই হবে আল্লাহ পরে যে হরকতের মধ্যে শেষ করা যাবে না কত যে হাদিসের মধ্যে সুসংবাদ আসছে এটা এটার উপরে এই মেহনতের উপরে সেটাও বলে শেষ করা যাবে না হাদিসের মধ্যে তো এতখানি আসছে যে মানুষ একশো কাল এক বিকার আল্লাহ রাস্তায় তো দুনিয়া এবং দুনিয়ার ভিতরে যা আছে তার চেয়ে বেশি উত্তম জিনিস সে আল্লাহ বলেন যে এই কাম এই মেহনতকে করতে হবে যতই আমরা মেহনত করি না কেন যে এটা তো একটা বাহানা হিসাবেই হবে আসর কর্মে বলা তো আল্লাহ তারাই হবেন যখন মানুষ এই তদবির করে মেহনত করে তো এটা বাহানা হিসাবে হয় আর আল্লাহ তালা এই পাহাড়ের উপরেই রহমত নাজেল করেন এবং মদত করেন সাহায্য করেন সবকিছু আল্লাহ তালা যে মানুষ যখন নিজের মেহনত কে পেশ করে আর নিজের কোরবানি কে পেশ করে আর মানুষের মেহনত কোরবানি এদের তো বেশির চেয়ে বেশি বাহানাই হবে এই জন্য মেরে মহাশা বুঝুগ যত আমরা এরকম ভাবে নিজেকে নিজের যানজালকে কোরবানির সঙ্গে এই রাস্তায় পেশ করব এবং যত আমরা মেহনত করবো যত আল্লাহ পাকের রহমত متوجী হবে এবং যত আল্লাহ পাকের পদ ও রাসূলুল্লাহ তালা আমাদেরকে করবেন এবং বল সুসংবাদন্দ আল্লাহ তাআলা এই রাস্তায় মেহনত করার উপর রাখেন বলেন যে ভাই একজন ব্যবসায়ী সে তার ব্যবসার মধ্যে যে সে ব্যবসার মধ্যে মেহনত করে তো এটার লাভ মুনাফা যেটা প্রথম সে حاصل করে আর এটার যার করিজদারও উপকৃত হয় করিজদার কাছ থেকে যে নিয় জিনিস পাওয়া যায় আর বলে যে ব্যবসায়ী তার যে মুনাফার দরকার ছিল সে মুনাফাও সে হাসিল করে তো আমাদের এই রাস্তার মেহনত যেটা হবে এটার মধ্যে যে সর্বপ্রথম উপকৃতটা আমরাই হবো আমাদের জিন্দগিতে দিন আসবে আর আমাদের এই মেহনতের দ্বারা মানুষও দিন পেয়ে যাবে মানুষের জিন্দগিতেও দিন আসবে সেই জন্য মেরাম যে ভাই দুনিয়ার বিভিন্ন সমস্যার মধ্যে আমরা তদ্ভিদ চিন্তা করি কারো বিবাহশালী অথবা কারো অসুখ বিসুখ এবং বিভিন্ন রকমের অবস্থার মধ্যে আমরা বিভিন্ন রকমের তদবির চিন্তা করে থাকি তো আমাদেরও বিভিন্ন রকমের অবস্থা আসে আল্লাহ রাস্তায় কিভাবে বের হবো এটার জন্য আমরাও চোদ্দির চিন্তা করি আল্লাহ রাস্তায় বের হওয়া যায় কিভাবে এটার জন্য তোবির করি তো মেয়ের মতো এই রাস্তায় যখন আল্লাহ রাস্তায় যখন বের হবো তো সবচেয়ে বেশি হালত এই রাস্তার মধ্যে আসে বিভিন্ন রকমের অসুবিধা মানুষের এই রাস্তার মধ্যেই পদা হয় যখন এই রাস্তায় এই অসুবিধাগুলিকে সে বরদাস্ত করবে এবং সহ্য করবে তো আল্লাহ আপনাকে সহ্য করার উপরে এই অসুবিধাকে সহ্য করার উপরে তাকে তাকে তরকি দিবেন তাকে উন্নতি দিবেন যত মানুষ এই রাস্তায় সহ্য করবে তত সে উন্নতি লাভ করবে এই জন্য ম্যানে মহত্রা প্রযোগ ও যে এর জন্য বড় বড় নিয়োগ করতে হবে দেশের জন্য বিদেশের জন্য সারা দুনিয়ার জন্য আমাদেরকে নিয়োগ করতে হবে নিয়োগকে বড় উঁচা বানাইতে হবে এটার জন্য আমি নিজেও নিয়োগ করবো অন্যকে তৈরি করবো তখন আল্লাহ আমাদেরকে দিবেন আমি যে এই রাস্তার মধ্যে কষ্ট সহ্য করব এই কষ্টের দেখি আল্লাহ আমাকে আলাদা দিবেন আর এই মেহনত করার দেখিও আল্লাহ কালা আলাদা দিবেন দুই আলাদা আলাদা দেখিয়ে দিবেন যা কষ্ট সহ্য করছি এটা দেখিও দিবেন আর এই মেহনত করছি এটা দেখিও আল্লাহ কালা আলাদা করে দিবেন আল্লাহ নিয়মিত আল্লাহ তালার হুকুম মানার মধ্যে মানুষ যখন কষ্ট করে তো আল্লাহ তালার কষ্টের নেকি আলাদা দেন কষ্টের স্বভাব আলাদা দেন আর বলে যে সে যে আল্লাহর হুকুমকে মানছে এটা স্বভাব আলাদা হবে সেই জন্য মেরে মহাম দোষা বুঝব এই রাস্তায় আল্লাহ রাস্তায় চলা এবং বিভিন্ন হালাতকে বরদাস্ত করা বলে যে এই সমস্ত জিনিসকে যখন বরদাস্ত করব তো আমি নিজেও উপকৃত হব আর দুনিয়ার মানুষও উপকৃত হবে এটার দ্বারা যেমন একজন ব্যবসায়ী দ্বারা যে ব্যবসায়ী নিজে উপকৃত হয় এবং অন্য অন্যরাও খরিদ্দাররাও উপকৃত হয় ঠিক এরকম ভাবে আমি যখন দিন কে নিয়ে ফিরব তো আল্লাহ তারা আমাকে দিন নসিব করবেন আমাকে হেদায়ত নসিব করবেন দিনের উপচনা আমার জন্য সহজ করে দিবেন আর আমার জরিয়াতে কত মানুষ এরকম ভাবে দিনের উপরে চলবে এবং দিনের রাস্তা তারা পেয়ে যাবে হেদায়তের রাস্তা তারা পেয়ে যাবে আর এটার আজ সব আল্লাহ তারা আমাদেরকে দিবেন বড় উঁচা উঁচা যে সবের কথা আল্লাহ তালা বলছেন আল্লাহ রসুল বলছেন এই রাস্তায় মেহনতের উপরে অনেক অনেক সুসংবাদ আল্লাহ তালা শুনেছেন এই জন্য মেরে মহাজন দোষা বুঝব আমরা নিয়ত করি আর এরাদা করি যে আমরা নিজেদের ক্ষেত্র এর করি যে ইনশাল্লাহ আমি এরকম ভাবে নিয়োগ করতেছি চার চার মাসের জন্য